ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرچىنى ئاڭلاپ چۈشىنەلەيدىغان جېنىم دوستلار. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق. ئىستانبۇلدىن سىلەرگە، ئىستانبۇلدا ئەمەس، ئەدىرنەدىن سىلەرگە ئاللاھنىڭ جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالام بىلەن بۈگۈنكى دەرسىمىزنى باشلاپ كېتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن ئىستانبۇلدا بولمىغاچقا، ئەدىرنەگە بىر ساياھەتكە كەلگەن. ئەدىرنەدە بىزنىڭكى ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ باشقىنى، رەئىسىمىز بولغان ئابدۇلھەمىد قاراخان ئەپەندىم مىشەدە ئىدى. شۇنى يوقلىغاچ، باشقا يەنە ئىككى قېرىندىشىمىز بار. شۇلار بىلەن بىرگە ساياھەتكە كەلگەنتۇق. ساياھىتىمىزمۇ ناھايىتى ياخشى بولدى. ئىنشاللا ئەتە يەنە قايتىدىن كۈندۈز كۈنلۈكى سەلىمىيە جامىنى، يەنە مىمار سىناننىڭكى ئەڭ داڭلىق ئەسىرى بولغان شۇ ئەسەر، سەلىمىيە جامى ئەدىرنەدىكى. شۇ جامىنى بىر قاتار كۆرگەندىن كېيىن، ئۇندىن كېيىن بۇ يەردىكى كۆرىدىغان باشقا يەرلەرنىمۇ كۆرگەندىن كېيىن، ئىنشاللا كەچ تەرەپتە ئىستانبۇلغا قاراپ يولغا چىقىمىز. شۇ مۇناسىۋەت بىلەن بۈگۈن ئەسلى شۇ سۆزلىمەكچى بولغان دەرسنى پىلانىنى فېيسبۇكتىمۇ دېگەنتىم، ئىنشاللا ئەدىرنەدىن سۆزلەيمىز دەپ. بىراز كەچ بولۇپ قالدى. قېرىنداشلىرىمىزدىن ناھايىتى ياخشى مۇھەببەت پاراڭلار بىلەن بىراز كەچكە كېلىپ قالدى. شۇنداق بولسىمۇ، پىلان بويىچە بۇ دەرسنى سۆزلىۋېتەيلى، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن سۆزلىمەكچى بولغان كىتاب، يەنى بىز بىرلىكتە ئۆگىنىپ ئۆتكەن، سىز قۇرئاندىن بۇ سوئالنى سوراپ باقتىڭىزمۇ؟ ئىسلام نېمە؟ دېگەن مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭ كىتابى. بۇ كىتابنى بىزنىڭ باتۇر قاراخانلىق قېرىندىشىمىز، بۈگۈنمۇ بىز بىرلىكتە ساياھەتكە كەلدۇق. شۇ قېرىندىشىمىز تەرجىمە قىلغان. بۇنى تەدبىر شىركىتى، بىزنىڭ شىركەت تەدبىر نەشرىياتى 2000 دانە باستۇردۇق. بۇنىڭغا تەرجىمىدە ۋە تەرجىمىسىنى باستۇرۇشىمىزغا ئىزىن بەرگەن ئۇستازغا ۋە بۇنىڭكى كىتاب بولاپ خەلقىمىزنىڭ يۈز كۆرۈشۈشىگە ياردەم قىلغان ئىقتىسادىي جەھەتتىن قېرىنداشلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. كىتابنىڭكى باشتا بىز ئالتە دەرستە بىرلىكتە بەزى سوئاللارغا جاۋابنى، بۇ كىتابتا يېزىلغان جاۋابلارنى ئوقۇپ ئۆتتۇك. بۈگۈن بولسا ئاساسلىقى قۇرئان، يەنى ئەقىل ھەققىدە قۇرئاندىن مىسال كەلتۈرەلەمسىز؟ يەنى ئىسلامدا ئەقىلنىڭ ئورنى قانداق؟ ئەقىل ھەققىدە قۇرئاندىن مىسال كەلتۈرەلەمسىز؟ ئەقىل بىلەن ۋەھىينىڭ قانداق مۇناسىۋىتى بار؟ قۇرئان كونا ۋە يېڭى ئەھدكە قانداق قارايدۇ؟ قۇرئاندا خىرىستىيان ۋە يەھۇدىيلار ھەققىدە سۆز قىلىنامدۇ؟ دېگەن مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىمىز، قەدىرلىك قېرىنداشلار. قۇرئاندىكى بۇ كىتابتا ئىسلامدا ئەقىلنىڭ ئورنى قانداق دېگەن مەزمۇن 45-بەتتە ئىكەن. ئىسلامدا ئەقىلنىڭ ئورنى قانداق؟ قۇرئان خىتاب قىلىنغۇچىلىرىدىن ئەقلىنى ئىشلىتىشنى تەلەپ قىلىدىغان بىر كىتاب. قۇرئان بۇ چاقىرىقنى قايتا-قايتا تەكرارلايدۇ. ئەقىلنى ئىشلىتىشكە بۇنچە تەرغىب قىلغان باشقا بىر مۇقەددەس ياكى ئىلاھىي كىتاب يوق. قۇرئاندا ئەقىل، يەنى ئەقىل ئىسمى شەكلىدە كەلمەيدۇ. يەنى ئىسىم شەكلىدە كەلمەيدۇ. ئەمما پېئىل شەكلىدە تەئەققۇل ئىشلىتىلىدۇ. بۇ ئۈچ نۇقتىنى كۆرسىتىدۇ. بىرىنچى، ئەقىلنىڭ ئاكتىپ شەكىلدە ئىشلىتىلگەندە بار بولىدىغان، ئىشلىتىلمىگەندە ئۆزىنى كۆرسەتمەيدىغان پەرىشتە، يەنى مەلەك دەپ قويىدۇ. يەنى ئەقىل مەلەكىسى دەيدۇ تۈركچە ئىكەنلىكىنى. ئىككىنچى، قۇرئاننىڭ ئاكتىپ تەپەككۇر قىلىدىغان ۋە كارغا كېلىدىغان بىر ئەقىلگە ئەھمىيەت بەرگەنلىكىنى. ئۈچىنچى، قۇرئاننىڭ ئەقىلگە قارىتا تۇغۇلۇشتىن بار بولغان مۇستەقىل، مۇتلەق نەرسە ئەمەسلىكىنى كۆرسىتىدۇ. قۇرئان بىلىم، يەنى ئىلىمنى 850 يەردە تىلغا ئالىدۇ، ئىما قىلىدۇ. بىلىم ئەقىل بىلەن مۇناسىۋەتلىك بولۇپ، قۇرئاننىڭ ھەر قېتىم بىلىمنى ئىما قىلىشى ئەسلىدە ئەقىلگە قارىتىلغان. يەنى ئەقىلسىز، ئەقىل يۈرگۈزمەي تۇرۇپ بىر بىلىمنىڭ ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن ئەمەس. ئەقىل ھەققىدە قۇرئاندىن مىسال كەلتۈرەلەمسىز؟ يەنى قايسى ئايەتلەردە شۇنداق ئەقىل توغرىلىق گەپ قىپتىكەن دېگەن چاغدا، ئاللا سۇبھانەھۇ تائالا ئىسلامنىڭ ئەقىلگە تۇتقان پوزىتسىيىسىنى تۆۋەندىكى ئايەتلەر ئاساسىدا چۈشىنىش كېرەك. پىكىر يۈرگۈزمەيدىغانلارنى ئاللا ئازابقا گىرىپتار قىلىدۇ. يۇنۇس سۈرىسى، 100-ئايەت. شۈبھىسىزكى، ئاللاھنىڭ نەزىرىدە ھايۋانلارنىڭ ئەڭ يامىنى ھەقنى ئاڭلىماي گاس بولۇۋالغان، ھەقنى سۆزلىمەي گاچا بولۇۋالغان، ياخشى-ياماننى پەرق ئەتمەي، ئەقىلنى يوقاتقان كىشىلەردۇر. قاراپ بېقىڭلار. شۈبھىسىزكى، ئاللانىڭ نەزىرىدە ھايۋانلارنىڭ ئەڭ يامىنى گاس بولۇۋالغان، گاچا بولۇۋالغان، ئەقىلنى يوقاتقان كىشىلەردۇر، دەپتۇ. ئەنفال، 22-ئايەت. ئاللاھقا قەسەمكى، بىز ھەقىقەتەن پىرئەۋن ۋە ئۇنىڭ تەۋەلىرىنىڭ ئىبرەت ئېلىشلىرى ئۈچۈن ئۇلارنى قەھەتچىلىك بىلەن، مېۋىلىرىنىڭ ھوسۇلىنى كېمەيتىۋېتىش بىلەن سىنىدۇق. ئەئراف، 130-ئايەت. شەك-شۈبھىسىزكى، جىن ۋە ئىنسانلاردىن نۇرغۇنلىرىنى دوزاخقا، تىرناق ئىچىدە، يېقىلغۇ قىلىش ئۈچۈن ياراتتۇق. ئۇلار دىللىرى ئەقىل ئىشلىتىدىغان قەلب بولغىنى بىلەنمۇ ئۇ ئارقىلىق ھەقنى چۈشەنمەيدۇ. ئۇلار كۆزلىرى بولغان بىلەنمۇ ئۇ ئارقىلىق ئاللاھنىڭ قۇدرىتىنىڭ دەلىللىرىنى كۆرمەيدۇ. ئۇلار قۇلاقلىرى بولغىنى بىلەنمۇ ئۇ ئارقىلىق ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىبرەت ئېلىپ تىڭشىمايدۇ. ھە؟ ئۇندىن كېيىن ئۇلار گويا ھايۋانغا ئوخشايدۇ. ھايۋاندىنمۇ بەتتەر گۇمراھتۇر. ئەنە شۇلار غاپىللاردۇر. ئەئراف سۈرىسى، 179-ئايەت. بۇلاردا، يەنى ئايەتلەر، ۋەقەلەر ۋە شەيئىلەردە چۈشىنىدىغان قەۋم ئۈچۈن ئاللاھنىڭ قۇدرىتىنى كۆرسىتىدىغان نۇرغۇن دەلىللەر بار. رەئد، 4-ئايەت. ئاللا ئۆلۈكنى تىرىلدۈرىدۇ، تىرىكنىڭ جېنىنى ئالىدۇ. كېچە-كۈندۈزنىڭ ئۆزگىرىپ تۇرۇشى ئاللاھنىڭ باشقۇرۇشىدىدۇر. چۈشەنمەمسىلەر؟ مۆمىن، 80-ئايەت. چۈشىنىدىغان قەۋم ئۈچۈن ئايەتلەرنى مۇشۇنداق تەپسىلىي بايان قىلىمىز. رۇم، 28-ئايەت. سىلەر ئۆمرۈڭلارنى ئۇزۇن قىلىپ، ۋەز-نەسىھەت ئالىدىغان ئادەم ۋەز-نەسىھەت ئالالىغۇدەك ۋاقىت بەرمىدىممۇ؟ سىلەرگە ئاگاھلاندۇرغۇچى، يەنى ئەلچى كەلدىغۇ؟ ئەمدى ئازابنى تېتىڭلار. زالىملارغا ھېچقانداق ياردەم بەرگۈچى يوق. فاتىر، 37-ئايەت. مانا بۇ ئايەتلەردە ئەقىل توغرۇلۇق، ئەقىلنى ئىشلىتىش توغرۇلۇق، ئەقىل ئىشلەتمىسە قىيامەتتە ئازابقا بىزنى ھەم قىيامەتتە ھەم مۇشۇ دۇنيانى بىزنى قىيامىتىمىزگە ئايلاندۇرىدىغان ئىشلارنىڭكى يۈز بېرىدىغانلىقى توغرۇلۇق ئاللا بىزگە ئاگاھلاندۇرغان. ئەمدى ئەقىل بىلەن ۋەھىينىڭ قانداق مۇناسىۋىتى بار دېگەن چاغدا، قۇرئاندا جەھەننەمگە تاشلانغانلارنىڭ سۆزىنى نەقىل قىلغان بىر ئايەتتە ئەقىلنى ئىشلىتىش بىلەن ۋەھىيگە قۇلاق سېلىش بىر-بىرىنىڭ ئورنىغا ئىشلىتىلىدۇ. ئەگەر بىز ئەلچىنىڭ سۆزلىرىنى ئاڭلىغان ياكى چۈشەنگەن بولساق، ئەھلى دوزاخ قاتارىدىن بولماس ئىدۇق. مۈلك، 10-ئايەت. بۇ قۇرئان توغرا ئىشلىگەن ئەقىل بىلەن بۇزۇلمىغان ۋەھىينىڭ ئىنساننى ھەقىقەتكە ئۇلاشتۇرۇشتا تەڭ دەرىجىدە ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. قۇرئان يەر، ئاسمان، قۇياش، ئاي، كېچە، كۈندۈز قاتارلىق تەبىئەت ۋە كائىناتنى تەشكىل قىلغۇچى ئامىللارنى ئايەت دېگەندەك، ئۆزىدىكى سۈرىلەرنى تەشكىل قىلغۇچى پارچىلارنىمۇ ئايەت دەپ ئاتايدۇ. بۇ، ئۇلارنىڭ ئايەتلەرنى تەپەككۇر قىلىشلىرى ئۈچۈن، ئەقىل ئىگىلىرىنىڭ ۋەز-نەسىھەت ئېلىشلىرى ئۈچۈن بىز ساڭا نازىل قىلغان مۇبارەك كىتابتۇر. ساد، 29-ئايەت. ھەر قاچان ئۇلارغا ئاللاھ نازىل قىلغان نەرسىگە، يەنى ئەلچىسىگە نازىل قىلغان ۋەھىيگە، يەنى قۇرئانغا ئەگىشىڭلار دېيىلسە، ئۇلار، ياق، ئاتا-بوۋىلىرىمىزدىن قالغان دىنغا ئەگىشىمىز، يەنى بۇرۇنقىلاردىن قالغان دىنغا ئەگىشىمىز دېيىشىدۇ. ئاتا-بوۋىلىرى ھېچ نەرسىنى چۈشەنمىگەن ۋە توغرا يولدا بولمىغان تۇرسا، يەنە ئۇلارغا ئەگىشەمدۇ؟ بەقەرە، 170-ئايەت. بىلىڭلاركى، ئەقىل ئىشلىتىدىغان دىللار ئاللاھنىڭ ۋەھىيلىرى، يەنى ئاللاھنى ياد ئېتىش بىلەن ئارام تاپىدۇ. رەئد، 28-ئايەت. ئەقلى بىلەن ۋەھىينىڭ مۇشۇنداق بىر-بىرىگە كىرىشىپ كەتكەن رولى بار. قۇرئان كونا ۋە يېڭى ئەھدكە قانداق قارايدۇ دېگەن چاغدا، قۇرئان كونا ۋە يېڭى ئەھد، ھەزرىتى مۇسا ۋە ئىسا ئۈممىتىگە بېرىلگەن كىتابلار مەنبەسىنىڭ ئىلاھىي ئىكەنلىكىنى قوبۇل قىلىدۇ. پەقەت ئۇلارنىڭ كېيىنكى مەزگىللەردە روھبان، يەنى دىنىي ئۆلىمالار تەبىقىسى تەرىپىدىن ھەم لەپز، ھەم مەنا جەھەتتىن بۇزغۇنچىلىققا ئۇچرىتىلغانلىقىنى ۋە ئەسلىنى يوقىتىپ قويغانلىقىنى بايان قىلىدۇ. قۇرئاندا خىرىستىيان ۋە يەھۇدىيلار ھەققىدە سۆز قىلىنامدۇ دېگەن چاغدا، قۇرئاندا يەھۇدىيلار ۋە خىرىستىيانلار ھەققىدە كۆپ توختىلىدۇ. لېكىن يەھۇدىيلار ۋە خىرىستىيانلارنىڭ ھەممىسى بىر تاياقتا ھەيدەلمەيدۇ. ياخشىلىرى ماختىلىدۇ، ئازغۇنلىرى ئەيىبلىنىدۇ. مەسىلەن، ئۇلار بىر خىل ئەمەس. ئەھلى كىتابتىن، يەنى يەھۇدىيلار ۋە ناسارالاردىن كېچىلىرى ئاللاھنىڭ ئايەتلىرىنى تىلاۋەت قىلىپ تۇرىدىغان ۋە سەجدە قىلىپ تۇرىدىغان بىر جامائە كىشىلەر بار. ئۇلار ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشىنىدۇ، ياخشى ئىشلارغا بۇيرۇيدۇ، يامان ئىشلاردىن توسىدۇ. خەيرلىك ئىشلارنى قىلىشقا ئالدىرايدۇ. ئەنە شۇلار ياخشىلاردىندۇر. ئۇلار ھەر قانداق ياخشىلىقنى قىلسۇن، ئۇ بىكار كەتمەيدۇ. ئاللاھ تەقۋادارلارنى ئوبدان بىلىدۇ. شۈبھىسىزكى، كاپىرلارنىڭ ماللىرى، بالىلىرى ئاللاھنىڭ ئازابى ئالدىدا ھەرگىزمۇ ھېچ نەرسىگە دال بولالمايدۇ. ئۇلار دوزاخ ئەھلىدۇر. دوزاختا مەڭگۈ قالىدۇ. ئال ئىمران، 113، 14، 15، 16-ئايەتلەر. ئەھلى كىتابتىن بەزى كىشىلەر باركى، ئۇنىڭدا كۆپ مال ئامانەت قويساڭمۇ، ساڭا ئۇنى قايتۇرۇپ بېرىدۇ. ئۇلاردىن يەنە بەزى كىشىلەرمۇ باركى، ئۇنىڭدا 1 دىنار ئامانەت قويساڭمۇ، ئۇنىڭ بېشىدا تۇرمىغۇچە، يەنى قايتا-قايتا سۈيلىمىگۈچە، ئۇنى ساڭا قايتۇرۇپ بەرمەيدۇ. ئال ئىمران، 75-ئايەت. يەنى، دېمەك، ئەقىل توغرۇلۇق مۇشۇنداق مەزمۇنلار باركەن، قەدىرلىك قېرىنداشلار. بەزىلەر ئەمدى ئەقىل توغرۇلۇق بەكرەك گېپىپ قالساق، نېمە دەيدۇ دېسەڭلار، بۇلار ئەقىلگە چوقۇنىدۇ دەيدۇ. ئەمدى ئىمان ئېيتىش ئۈچۈن ئەقلى بار بولغان ئىنسان ئىمان ئېيتالايدۇ. ئەقىل بولمىغان چاغدا بىز ئىمان ئېيتالمايمىز. مەسىلەن، ساراڭ ئادەمگە ئىمان ئېيت دېيەلمەيدۇ. دېگىلى بولمايدۇ، مەسىلەنچۇ. ئاندىن بولغاچقا ئەقىلنىڭ ئىسلامدىكى ئورنى بەك مۇھىم، لېكىن ئۇ چوقۇنىدىغان نەرسە ئەمەس، ئۇ ئىشلىتىدىغان نەرسە. باياتىمۇ دەپ ئۆتۈپ كەتتى. ئەقىل دېگەن مۇنداق توككىدەكلا كاللىدا بولۇپ قالغان نەرسە ئەمەس، ئۇ ئىشلەتسە بار بولىدىغان نەرسە. ئىشلەتمىگەن چاغدا شۇ ئوقۇغاننى توقۇپ، ئايدا ئۆتەپ كېتىۋېرىدىغان گەپ، كوپى پەست يېپىشتۇرۇپ، بۇنىچۇ، يېڭى بىر نەرسە چىقىرالماي ئورتىغىچە ئوقۇغان نەرسىمىزدىن. قۇرئان ئەسلىدە بىزنىڭ بۈگۈنكى ھاياتىمىزغىمۇ تەتبىقلىنىدىغان، بۇنىڭ ئۈچۈن تەدبىر چارىلەرنى دەپ بەرگەن فورمۇلىلارنى بىزگە ئالدىمىزغا يايغان كىتاب. شۇڭلاشقا ئەقىلگە ئەھمىيەت بەرمىسەك، ھېسسىيات بىلەنلا ئىش قىلساق، بىز ھامىنى ئۆزىمىزگە ئۆزىمىز زۇلۇم قىلىمىز. بىزنىڭكى بۇرنىمىز شۇ نېمىدىن قۇتۇلالمايدۇ. شۇڭلاشقا، قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈن ئەدىرنەدىن مۇشۇنچىلىك ئەقىل توغرۇلۇق، زاتەن قۇرئاندا نېمە دېيىلگەنلىكى توغرۇلۇق بىراز توختىلىپ ئۆتتۇك. ئىنشاللا، ئەتە ئاللا بىزگە يەنە پۇرسەت بەرسە، رەسۇلغا ئىمان دېگەن نېمە؟ ئىنسانغا نېمە پايدىسى بار؟ ئەلچىلەرنىڭ رېئال تۇرمۇشتىكى ئەھمىيىتى نېمە؟ ئەلچىلىك نېمىنى كۆرسىتىدۇ؟ ئەلچى كىم؟ ئەلچىلەرنىڭ ئالاھىدىلىكلىرى نېمە؟ ئەلچىلەر نېمىلەرنى قىلالمايدۇ؟ دېگەن مەزمۇننى ئۆگىنىپ ئۆتسەك، بۇ مەزمۇنمۇ بەك كۆپ ئەمەسكەن. بۇنى ھازىر سۆزلەپ ئۆتەيلى، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشاللا ئەتە مۇھەممەد ئەلەيھىسسالامدىن تارتىپ، مۇھەممەد ئەلەيھىسسالام توغرۇلۇق توختالساق بولغۇدەك. مەسىلەن، رەسۇلغا ئىمان دېگەن نېمە؟ ئىنسانغا نېمە پايدىسى بار؟ يەنە 49-بەتتىكىنى ئوقۇپ، يەنە بىر قانچە بەتلىك مەزمۇن باركەن، ئۇنىڭدىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشسەك تېخىمۇ ياخشى بولىدىغان ئوخشايدۇ، قەدىرلىك قېرىنداشلار. رەسۇل، ئەلچىلەرگە ئىمان دېگەن نېمە؟ ئىنسانغا نېمە پايدىسى بار دېگەن مەزمۇندا، ئەلچىلەرگە ئىمان، بىرىنچى، ئاللاھنىڭ ھاياتقا ئاكتىپ ئارىلىشىپ تۇرىدىغانلىقىغا ئىمان ئېيتىش بولۇپ، ئاللاھ كائىناتنى ۋە مەۋجۇدىيەت دەرىخىنىڭ باش تاجى بولغان ئىنساننى يارىتىپ تاشلاپ قويمىغان. ئەلچىلەر ئاللاھنىڭ ئىنساننى تاشلاپ قويمىغانلىقىنىڭ ئىسپاتى بولۇپ، ئاللاھ ئىنسانىيەت تارىخىغا ئەلچىلەر ئارقىلىق ئاكتىپ ئارىلىشىپ تۇرغان. ئىككىنچى، ئاللاھنىڭ ئىنسانغا يول كۆرسەتكەنلىكىگە ئىمان ئېيتىش بولۇپ، ئەلچىلەر ئۈلگىلىك كىشىلەردۇر. ئاللاھ ئىنسانغا ئۆز جىنسىدىن بولغان بىرسىنى ئۆرنەك قىلىپ كۆرسىتىش ئارقىلىق ئىنسانىيەتتىن ئۈمىدىنى ئۈزمىگەنلىكىنى، ئىنساننىڭ ئۆز جىنسىدىن ئۈمىدىنى ئۈزمەسلىكى كېرەكلىكىنى تەۋسىيە قىلماقتا. ئۈچىنچى، ياخشىلار ۋە ياخشىلىقنىڭ ھەرگىزمۇ ئۇنتۇلۇپ قالمايدىغانلىقى ۋە بىكار بولۇپ كەتمەيدىغانلىقىغا ئىمان ئېيتىش بولۇپ، ئەلچىلەر ئىنسانىيەت تارىخىنىڭ پاسسىپ ياخشىلىرى ئەمەس، ئاكتىپ ياخشىلىرى. ئۇلار باشقىلاردىن ھېچقانداق بىر نەرسە تاما قىلماستىن، ھاياتىنى ئىنسانىيەتنىڭ سائادىتىگە ئاتىغان كىشىلەر بولۇپ، قۇرئاندا ئۇلار 28 كىشىنىڭ ئىسمى ۋە قىسسىسىنى بايان قىلىنغان. بۇ ئارقىلىق ياخشىلىق ۋە ياخشىلارنىڭ ئۇنتۇلمايدىغانلىقىنى تەكىتلىمەكتە دېگەن مەزمۇنكەن. يەنى رەسۇلۇللانىڭكى مۇشۇنداق، رەسۇلۇللاغا ئىمان دېگەن نېمە، ئىنسانغا نېمە پايدىسى بار دېيىش ئارقىلىق، رەسۇلۇللانى ئەۋەتىش ئارقىلىق ئىنساننى يارىتىپ تاشلاپلا قويماستىن، بەلكى ئاكتىپ شۇ ھاياتىمىزغا بولغان مۇداخىلە، يەنى شۇنىڭغا بولغان ئاللانىڭ ئارىلىشىپ، ئۇ ھاياتىمىزنى تېخىمۇ توغرا يولغا يېتەكلەش ئۈچۈن بىزگە ئەلچىلەرنى ئەۋەتىپ تۇرغانلىقىدىن ئىبارەت بىر رەھمەتنى چۈشىنىپ يېتىدىكەنمىز. ئەلچىلەرنىڭ رېئال تۇرمۇشتىكى ئەھمىيىتى نېمە دېگەن ۋاقتىدا، بارلىق ئەلچىلەر ھەرقانداق زامان ۋە ماكاندا ئىنسانغا ئۆرنەك بولالايدۇ. ئەلچىلەرنىڭ ھاياتى پەرىشتىلەرگە ئوخشاش ئۈلگە قىلغىلى بولمايدىغان ھايات بولماستىن، ئۇلار ئوخشاش ياشىغىلى بولىدىغان بىر ھاياتتىن ئىبارەت. ئەلچىلەرنىڭ بېشىدىن ئۆتكەنلەر شۇ ياكى بۇ دەۋر ۋە ماكاندا قىيامەتكىچە بىراۋنىڭ بېشىدىن ئۆتىدىغان ۋەقەلەرنىڭ ئۆرنەكلىرىدىن ئىبارەت. ئەلچىلەر بىلەن بىر دەۋردە بولۇش ئۈچۈن ئۇلارنىڭ دەۋرىگە قايتىش شەرت ئەمەس. ئۇلارنىڭ ۋەزىپىسىنى بۈگۈنمۇ داۋام قىلدۇرۇش، ئۇلارنى ئۆز دەۋرىمىزگە ئېلىپ كېلىش بولۇپ ھېسابلىنىدۇ. ئەلچى بولۇش نېمىنى كۆرسىتىدۇ؟ ئەلچى كىم؟ ئەلچىلىك ئىنسانىيەتكە ئېچىلغان ئىلاھىي كۆزنەك بولۇپ، ئىنسانىيەت شاھىت بولغان ئەڭ ئۆزگىچە تەلىم-تەربىيە ئورگىنىدۇر. بۇ ئىنسانىيەت مۇئەللىملىرى تەتىل ۋە دەم ئېلىشقا چىقىشنى بىلمەيدۇ. ئەلچىلىك دۇنيا تارىخىدا ئۆتكەن ئەڭ ئۇزۇن تارىخقا ئىگە بىر خالىسانە ئورگاندۇر. ئەلچى ئاللانىڭ رەھبەرلىكىنى ئىنسانلارغا يەتكۈزۈش ئۈچۈن ئاللا تەرىپىدىن ۋەزىپە بېرىلگەن كىشىلەر بولۇپ، ئۆلۈمنىڭ تەمىنى تېتىغۇچى ھەر ئىنسان قانداق بىر قانۇنىيەتكە تەۋە بولغان بولسا، ئەلچىلەرمۇ شۇ قانۇنىيەتكە تەۋە. ئۇلار تۇغۇلىدۇ، يەپ-ئىچىدۇ، قايغۇرىدۇ، خۇشال بولىدۇ، ئاغرىپ قالىدۇ، ئۆلىدۇ ياكى ئۆلتۈرۈلىدۇ. ئۇلار ئاللاھتىن كەلگەن خەۋەرنى ھېچ ئۆزگەرتمەستىن، شۇ پېتى ئىنسانلارغا يەتكۈزۈشكە مەسئۇل. بۇ خىزمىتى ئۈچۈن ھەق تەلەپ قىلمايدۇ. ئاللاھ نامىدىن قەتئىي يالغان گەپ قىلمايدۇ. ئاللاھ بەلگىلىگەن دائىرىدە ئىش قىلىدۇ. ئۇلار ھاياتىنى ئاللاھنىڭ داۋاسىغا ئاتىۋەتكەن كىشىلەردۇر. ئەلچىلەرنىڭ سۈپىتى، يەنى ئەلچى بولۇش نېمىنى كۆرسىتىدۇ؟ ئەلچىلەر كىم دېگەن چاغدا، مانا مۇشۇ مەزمۇنلاركەن، يەنى ئۆلمىدى، تېخى ھايات دەيدىغان گەپ يوق بۇ يەردىچۇ. بۇ ئادەتتىكى ئىنسانلارغا ئوخشاش ئۆلىدۇ، ئۇلارمۇ يەپ ئىچىدۇ، تۇرمۇش قۇرىدۇ دېگەندەكچۇ. ئەلچىلەرنىڭ ئالاھىدىلىكلىرى نېمە دېگەن چاغدا، پەرىشتە ئەمەس، ئىنسان. فۇسسىلەت، 6-ئايەت. ئېلىپ كەلگەن تەلىماتنى پەقەت يەتكۈزۈپ بېرىپلا قالماستىن، ئۆزى ئۈلگە بولۇپ كۆرسىتىپ بەرگەن ئۈلگىلىك شەخسلەردۇر. ئەھزاب، 21-ئايەت. ھەر دائىم راستچىل ۋە دۇرۇس بولغۇچىلاردۇر. مەريەم، 41-ئايەت. قىيىنچىلىقلار ئالدىدا سەبرى قىلغۇچىلاردۇر. ئەنبىيا، 85، 86-ئايەت. قىلغان خىزمىتى ئۈچۈن ھېچقانداق ھەق تەلەپ قىلمايدۇ. ھۇد، 51-ئايەت. ھەممىسىنىڭ دىنى بىر، ئەقىدە، مەقسەت ۋە مۇددىئاسى بىر. ئوخشىماسلىقلار پەقەت دىن تىلى، ئۇسلۇب ۋە تەتبىقلاشتا كۆرۈلىدۇ. مائىدە، 48-ئايەت. بىر ئەلچى نېمىلەرنى قىلالمايدۇ؟ ئۆزىگە ئىبادەت قىلىشنى تەلەپ قىلالمايدۇ. ئال ئىمران، 79. ئەلچىلىك ۋەزىپىسىدىن قاچالمايدۇ. ساففات، 140. ئۆز ئىختىيارى ۋە ئۆز رايى بويىچە ۋەھىي، ئايەت ئېلىپ كېلەلمەيدۇ. غافىر، 78. ئاللاھتىن كەلگەن ۋەھىينى يوشۇرالمايدۇ. ھاققە، 44. ئاللاھ رازى بولمىغان بىر كىشىنى ئەلچى شاپائەت قىلالمايدۇ. زۇمەر، 44. قىيامەتنىڭ ۋاقتىنى بىلەلمەيدۇ. نازىيات، 43. ئىدراكتىن ھالقىغان ھەقىقەت، غەيىبلەرنى ئۆزلۈكىدىن بىلەلمەيدۇ. ئەئراف، 188. ئۆزىگە ۋە باشقا بىرسىگە ئەتە نېمە بولىدىغانلىقىنى بىلمەيدۇ. ئەھقاف، 9-ئايەت. ئۆزى ياخشى كۆرگەن ۋە خالىغان كىشىنى ھىدايەتكە ئېرىشتۈرەلمەيدۇ. قەسەس، 56. ئاللاھ ھالال قىلغاننى ھارام، ھارام قىلغاننى ھالال قىلالمايدۇ. تەھرىم، 1-ئايەت. دېمەك، قېرىنداشلار، بۇنىڭدىكى تېما مۇھەممەد ئەلەيھىسسالام كىم، مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئەلچىلىك ۋەزىپىسى قاچان، قەيەردە، قانداق كەلگەن، ئۇنىڭدىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ مەككىدىكى ئېغىر كۈنلىرى، تۇنجى نازىل بولغان ۋەھىيلەر نېمە ھەققىدە ئىدى؟ ئۇنىڭدىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئەلچى بولۇشىغا قارىتا دەسلەپكى ئىنكاسلار نېمىلەر ئىدى؟ ئۇنىڭدىن كېيىن قۇرئان مۇھەممەد ئەلەيھىسسالامنى قانداق تونۇشتۇرىدۇ؟ دېگەن مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىدىكەنمىز. ئۇنىڭدىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئاساسلىق ۋەزىپىسى نېمە؟ مۇھەممەد ئەلەيھىسسالام كىملەرگە ئەلچى قىلىپ ئەۋەتىلگەن؟ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ مەككىدە تىنچلىقپەرۋەر ئىدى، مەدىنىدە نېمە ئۈچۈن تىنچلىقنىڭ ئورنىنى ئۇرۇش ئالدى؟ مۇھەممەد ئەلەيھىسسالام نېمە ئۈچۈن نەبىيلەرنىڭ ئەڭ ئاخىرقىسى؟ مۇسۇلمانلار ئەلچىلەرگە ئىبادەت قىلامدۇ؟ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۆرنەك بولۇشىنىڭ رېئال ھاياتتىكى نامايەندىسى نېمە؟ دەپ، ئاندىن كېيىن سۈننەت ۋە ھەدىس دېگەن نېمە؟ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ قىلغان ئىش-ھەرىكىتىنىڭ سۈننەت ياكى ئەنئەنە ئىكەنلىكى قانداق ئايرىلىدۇ؟ بېشىمىزدا ئەڭ قاتۇرغان مەسىلىلەردىن بىرسى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ نەسەبى ئىبراھىم ئەلەيھىسسالامغا تۇتىشامدۇ؟ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئىسلامدىكى ئورنى قانداق؟ خىرىستىيان مەنبەلىرىدە مۇھەممەد ئەلەيھىسسالام ھەققىدە مەلۇماتلار بارمۇ؟ دېگەن مەزمۇن. بىر مۇسۇلمان مۇسا ۋە ئىسا ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتمىسا، مۇسۇلمان بولالمامدۇ؟ نېمە ئۈچۈن؟ دېگەنلەر بىلەن دەرسىمىزنى داۋاملاشتۇرىدىكەنمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر مەزمۇننى سۆزلىسەك، 4 سائەت دەرستىن كېيىن مەۋجۇدىيەت ۋە ئىنسان دېگەن بابقا كېلىدىكەنمىز. بۈگۈن ئۆگەنگەن تېمىلار نېمە ئىدى دېگەن چاغدا، قەدىرلىك قېرىنداشلار، ئىسلامدا ئەقىلنىڭ ئورنى قانداق؟ ئەقىل ھەققىدە قۇرئاندىن مىسال كەلتۈرەلەمسىز؟ ئەقىل بىلەن ۋەھىينىڭ قانداق مۇناسىۋىتى بار؟ قۇرئان كونا ۋە يېڭى ئەھدكە قانداق قارايدۇ؟ قۇرئاندا خىرىستىيان ۋە يەھۇدىيلار ھەققىدە سۆز قىلىنامدۇ؟ رەسۇل، ئەلچىلارغا ئىمان دېگەن نېمە؟ ئىنسانغا نېمە پايدىسى بار؟ ئۇنىڭدىن كېيىن ئەلچىلەرنىڭ رېئال تۇرمۇشتىكى ئەھمىيىتى نېمە؟ ئەلچى بولۇش نېمىنى كۆرسىتىدۇ؟ ئەلچى كىم؟ ئەلچىلەرنىڭ ئالاھىدىلىكلىرى نېمە؟ بىر ئەلچى نېمىلەرنى قىلالمايدۇ؟ دېگەن مەزمۇنلارنى سىلەر بىلەن پايلىشىپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. ئىنشائاللا، ئەتە يەنە ۋاقتىمىز بولسا، فېيسبۇك، قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن مۇنۇ كىتابتىن 8-دەرسىمىز، 8-فېيسبۇك قۇرئان ھالقىمىزنى ئەتە بىرلىكتە ئۆتكۈزىمىز، ئىنشائاللا. ئۇ چاغقىچە ئاللاھقا ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ. قېرىندىشىڭلار ئابدۇلئەزىز بەشتوغراق ئەدىرنەدىن سىلەرگە ئاللاھنىڭ جەننەت سالامىنى يوللىدى. ئىنشائاللا، بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيالىرىڭلارنى جەننەتكە ئايلاندۇرۇش ئۈچۈن چوقۇم قۇرئانى كەرىمگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە چىڭ ئېسىلىشىمىز كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئاننىڭ ئىجرائاتىدىن باشقا بىر نەرسە قىلغىنى يوق. ئۇ ئىجرائاتلىرى دەل، يەنى قۇرئان، يەنى سۈننەت دېگىنىمىز شۇ قۇرئاننىڭ تەتبىقلىنىشى، ئىجرائاتىدىن ئىبارەتتۇر. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.